بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى دەرسىمىزنىڭكى ھەقىقىي سۇلبىغا چۈشۈپ كېتىمىز. مۇسەننىپ دەيدۇ، القضايا وأحكامها. قەزىيەلەر ۋە قەزىيەلەرنىڭكى ھۆكۈملىرى. قەزىيە دېگەن يەنە، مەسىلەن، نورمالدا بىر ھۆكۈم. مەسىلەن، قەزىيەت فەلەستىن، قەزىيەت لاجىئىن. بۇ كەلىمە جىق ئىشلىتىلىدۇ نورمالدا. قەزىيە دېگەن بىر مەسئەلە دېگەن بولسا، بۇ مەنتىقتىكى بۇ بىر ئىستىلاھىي نېمە دېسە، قەزىيە دېگەن قول يحتمل الصدق والكذب لذاته. بىر قەۋلنىڭكى راست يالغانلىققا ئۆز زاتىنىڭ جەھىتىدىن، دېگەنلىكنىڭ ئۆزىنىڭ لاۋازىمىنىڭ جەھىتىدىن ئەمەس، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن، ئۆزىنىڭ جەھىتىدىن راست يالغانلىققا ئېھتىمالى بار. ئۇنىڭغا ۋاقىئ نەپسىل ئەمرگە، يەنى رېئاللىققا قارىماستىنلا، ئاشۇ كەلىمىنىڭ ئۆزىگىلا قارىغاندا راستلىققا ئېھتىمالى بار بولغان ھەرقانداق قەۋلنىڭ ئۆزى نېمە دېسە، قەزىيە بولىدۇ. ئەمدى بۇ قەزايا دېگەن ئاشۇ قەزىيەنىڭ جەمئىيسى. ۋە بۇنىڭ ھۆكۈملىرى دەيدۇ. قال صاحب السلم: ما احتمل الصدق لذاته جرى بينهم قضية وخبرا. ثم القضايا عندهم قسمان: شرطية حملية، والثاني كلية شخصية، والأول إما مصور وإما مهمل. ئەمدى سىدقىغا، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدقىغا ئېھتىمال كەلتۈرگەن نەرسە ئېقىش تاپىدۇ ئۇلار، ئاشۇ مەنتىقىيلار ئارا نېمە دەپ، قەزىيە بولۇپ ئېقىش تاپىدۇ ۋە خەبەر بولۇپ ئېقىش تاپىدۇ. دېمەك، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدقىغا ئېھتىمال كەلتۈرگەن نەرسە. بۇ يەردە كىزبىنى تىلغا ئالمىدى. ما احتمل الصدق والكذب لذاته دېمىدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇنىڭدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىلەن بولغان، ئاللانىڭ پەيغەمبىرى بىلەن بولغان ئەدەپنى ساقلاپ قالغانلىقىنىڭ ئۈچۈن. بۇ يەردە الصدق لذاته دېدى، ما احتمل الصدق والكذب لذاته دەپ كەزىپ تىلغا ئالمىدى. بولمىسا ئۇ خەبەر دېگىنىچۇ، الصدق ۋە كىزبىغا ئۆز زاتىنىڭ جەھىتىدىن راست يالغانلىققا ئېھتىمال كەلتۈرگەن ئۆزىمىز نېمە دەيتتۇق؟ بىز ئۇنى قەزىيە دەيتتۇق. ۋە يەنە ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدقى ئېھتىمالى بار دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى كىزبى ئېھتىمالى بارلىقىنى ئاشۇنىڭدىن لۇزۇمەن، ئاشۇنىڭدىن چىقىدۇ. ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدقىغا لازىم كەلتۈرگەن نەرسە، تەبىئىيكى، ئۆز زاتىنىڭ جەھىتىدىنچۇ كىزبىگىمۇ ئېھتىمالى بار دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇنىڭدىن چىقىدۇ. لۇزۇم تەرىقىدە. ئۇ مەنتىقىيلار ئارا مۇشۇ سىدقى ۋە كىزبىغا، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدقى كىزبىغا ئېھتىمال بولغان نەرسىچۇ، ئۇلار ئارا قەزىيە ۋە خەبەر بولۇپ ئېقىش تاپتى. ئۇلارنى قەزىيەم دېيىلدى، ئاتالدى دېمەكچىدە، ياكى خەبەرم دېيىلدى، قاندىسى مەيلى. ئەمما ئىنشا بۇنىڭ سىرتىدا. بۇ ئىنشا، مەسىلەن، مەيلى ئەمر بولسۇن، مەيلى نەھيى بولسۇن، ئىستىپھام، تەمەننى، نىدا، ئارادىن ئىبارەت. بۇلارنىڭ ھەممىسى ئىنشا، دۇئا، مەسىلەن. بۇلار ھەممىسى نېمە؟ ۋۇقۇدىن يىراق بولغاچقا، تېخى ئۇنىڭغا نىسبەتۇل ۋۇقۇئىيە بولمىغاندىكىن، تېخى شۇ سېكۇنتتىن ئېتىبارەن تەلەپ قىلىنغان نەرسە بولغاندىن كېيىن، بۇنىڭغا بۇ ئىنشاچۇ، ئىنشانىڭكى يۇقىرى سانالغان تۈرلىرى ھېچقايسى سىدقى كىزبىگە ئېھتىمال كەلتۈرمەيدۇ. ئېھتىمال كەلتۈرگىنى قەزىيە. ياكى قەزىيە دەپ ئاتالغان نەرسە ياكى خەبەر دەپ ئاتالغان نەرسىنىڭ ئۆزى بۇ سىدقى كىزبىگە ئېھتىمالى بار دەيدۇ. ئانىڭدىن كېيىن قەزايا، بۇ مەنتىقىيلارنىڭ قارىشىدا بۇ قەزايا ئىككى قىسىم بولىدۇ. شەرتىيە بولىدۇ، ھەملىيە بولىدۇ. ۋە ئىككىنچىسى، قايسى ئۇ؟ ھەملىيە دېمەكچىدە. ئىككىنچىسى يەنە ھەملىيە كۈللىيەدۇر، شەخسىيەدۇر. ۋە ئەۋۋەلقىسى قايسى ئۇ؟ يەنى كۈللىيە دېمەك. ئۇ كۈللىيە دېگىنىمىز يا ھەرپ سۈر بىلەن قورشالغان بولىدۇ. كل، بعض، ليس بعض، قد يكون، قد لا يكون، ليس كل دېگەندىن ئىبارەت. مەسىلەن، يا مۇشۇنداق ھەرپ سۈر بىلەن سۈرلەنگەن بولىدۇ ئۇنىڭ مەۋزۇئى، ۋە ياچۇ ھېچقانداق ھەرپ سۈردىن خالىي بولغان بولىدۇ، وإما مهمل. ھەرپ سۈردىن بوش قىلىنغان، بوش قويۇلغان، مۇنداق بولغان بولىدۇ. ھەرپ سۈر كەمگەن بولىدۇ ئۇنىڭ مەۋزۇئىغا. شۇنداق بولىدۇ دەيدۇ. تعريف القضية. قەزىيەنىڭ تەرىپى. قەزىيە دېگەن نېمە دېسە، قول يحتمل الصدق والكذب لذاته، إلا أن المصنف لم يذكر الكذب تأدبا مع كلام الله تعالى وكلام رسوله. وأيضا فكلمة يحتمل الصدق تفيد أنه يحتمل الكذب، وقوله يحتمل الصدق والكذب يخرج ما لا يحتمل صدقا ولا كذبا كالإنشاءات، مثل اجتهد لا تهمل. قەزىيەنىڭ تەرىپى، يەنى ھەددى. ھەرقانداق بىر نەرسىنىڭ تەرىپى بولىدۇ، ھەددى. بۇ تەرىپ، يەنى مۇئەررىپ، تۈنۈگۈن دەرس قىلغاندەك تەرىپ ياكى مۇئەررىپ. ھەم بۇ قەزىيە دېگەن گەپنىڭ مۇئەررەپ بولغان بولسا، قول يحتمل الصدق والكذب لذاته دېگەنچۇ تەرىپ بولدى ياكى مۇئەررىپ بولدى. قەزىيەنىڭ ئۆزى مۇئەررەپ. بۇ كەلىمە قول يحتمل الصدق والكذب لذاته دېگەنچۇ بۇ تەرىپ بولدى ياكى مۇئەررىپ بولدى. قەزىيە دېگەن ئۇ بىر قەۋل، مەيلى مەلپۇز بولسۇن، دېمەك، بۇ مەيلى مەقۇل بولسۇن. بۇ ئىككىلىسىگە ئامدە بۇ. قەۋلكى راست يالغانلىققا ئۆز-ئۆزىنىڭ جەھىتىدىن، ھېچ تاشقى كۈچنىڭ تەسىرىنىڭ جەھىتىدىن ئەمەس. ئۆز-ئۆزىنىڭ جەھىتىدىن راست يالغانلىق ئېھتىمالى بار. شۇ گەپنىڭ ئۆزىگىلا دىققەت قىلغاندا. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق ئېتىبارنى كۆز ئالدىغا كەلمىگەندە، كالامنىڭ ئۆزىگىلا دىققەت قىلساق، بۇنىڭ راست يالغان ئېھتىمالى بار. بۇنىڭ ئۆزى نېمە؟ قەزىيە. لېكىن چوقۇم مۇسەننىپ بۇ يەردە ئەل-كەزىبە دېگەننى بۇ بەيتتە تىلغا ئالمىدى. نېمە دېدى بۇ بەيتتە؟ مەسىلەن، ما احتمل الصدق لذاته دېدى، والكذب دېمىدى. نېمە ئۈچۈن دېگەندە، ئەدەپ قائىدىنى ساقلاپ قالغانلىقنىڭ جەھىتىدىن ئاللا تائالانىڭ كالامى بىلەن ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ كالامى بىلەن بولغان ئەدەپ بولغانلىق، ئەدەپلىك بولغانلىقنىڭ جەھىتىدىن ئەل-كەزىبە دەپ ئۇنى تىلغا ئالمىدى. چۈنكى كالامۇللا، كالامۇ رەسۇلىللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلار نېمە، بۇ مۇتلەقا سىدقىغا ئېھتىمال كەلتۈرگەن بولغاچ، بۇنىڭدىن ئۇنىڭ قارشىسى پەقەتلىكىلا ھېچبىر ئېھتىمال بولمىغاچ، بۇنىڭدا ئەل-كەزىبە دېگەن گەپنى تىلغا ئالمىدى دەيدۇ. يەھتەمىل ۋە ھەم يەنە بېرىپ يەھتەمىل سىدق دېگەن كەلىمىنىڭ ئۆزى، بۇ گەپنىڭ ئۆزىچۇ پايدا بېرىدۇ. چوقۇم بۇ سىدقىغا ئېھتىمال كەلتۈرگەن نەرسە كىزىبىگىمۇ ئېھتىمال كەلتۈرىدۇ دېگەننى، ئاشۇنى لازىم تۇتىدۇ. ئاشۇنىڭ ئۆزىگە پايدا، ئاشۇنىڭ ئۆزىنىچۇ پايدا يەتكۈزىدۇ. شۇڭا بۇ يەردە يەھتەمىل، ما احتمل الصدق لذاته دېگەن گەپلەر كۇپايىلەندى، ۋەل-كەزىبەنى دېمىدى دەيدۇ. بۇ مۇسەننىپنىڭ ئەمدى بۇ تەرىپاتتىكى يەھتەمىل الصدق والكذب دېگەن سۆزى چىقىرىۋاتىدۇچۇ، سىدقىغا ۋە كىزىبىگە ئېھتىمال كەلتۈرمەيدىغان مۇنداق نەرسىنى چىقىرىۋاتىدۇ. ئۇ نەرسە دېمەك قەزىيە بولالمايدۇ دېمەكچى. ئىنشالارغا ئوخشاش. اجتهد لا تهمل دېدۇق. تىرىش دەپتۇ-دە. ئۇنىڭ ئۈچۈن سۇس بولما، ھۇرۇن بولما دەپ. ھەر ئىككىلىسى مۇشۇ سېكۇنتتىن ئېتىبارەن تىرىشىش ۋە ھۇرۇن بولماسلىقنى تەلەپ قىلىنىۋاتىدۇ. دېمەك، بۇنىڭدا ۋۇقۇدىنچۇ ئۇزاق، تېخى بىر قانداق نىسبىتى ۋۇقۇئىيە يوق. بۇنىڭدا رېئاللىقتا، ئەمەلىيەتتە يۈز بەرگەن بىر نىسبەت يوق. بۇنىڭدىن كېيىن مەيدانغا چىقماقچى بۇ تىرىشىش ۋە ھۇرۇن بولماسلىق، سۇس بولماسلىقتىن ئىبارەت بۇ كەلىمە. دېمەك، بۇ مەيلى ئەمر بولسۇن، مەيلى نەھيى بولسۇن، ئىستىپھام، نىدا، دۇئا، ئەرەزدىن ئىبارەت بۇلارنىڭ ھەممىسى ئىنشاللا. بۇنىڭ ھېچبىرسىچۇ سىدق ۋە كىزبىگە ئېھتىمال كەلتۈرمەيدۇ. بۇ يەردىكى تەرىپاتتىكى مۇسەننىپنىڭ يحتمل الصدق والكذب دېگەن سۆزى ما لا يحتمل صدقا ولا كذبا، بۇنى چىقىرىۋاتىدۇ، سىدق ئېھتىمالى بولمىغان ئىنشائاتلارنى چىقىرىۋاتىدۇ دەيدۇ. ئەمما يەنە مۇسەننىپنىڭ تەرىپاتتىكى يحتمل الصدق والكذب لذاته دېگەنتى. بۇ مۇسەننىپنىڭ لذاته دېگەن سۆزچۇ چىقىرىۋاتىدۇ. بىر نەرسىگە ئېھتىمال كەلتۈرىدۇ، راست يالغانلىقى ئېھتىمالى بار. ئەمما ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس بۇ ئېھتىماللىق. بەلكىم ئۆزىنىڭ لازىمىسىنىڭ جەھىتىدىن بولغان مانداق سىدىق كېزىپقىچۇ ئېھتىمال كەلتۈرگەن نەرسىنىڭ ئۆزىنى چىقىرىۋاتىدۇ. دېمەك، بۇ يەردە قەۋلۇن، بۇ بىر نېمە بولدى؟ تەرىپ، تەرىپ ھەد بولغان بولسا، تەرىپ ھەد تام بولغان بولسا، بۇ يەردە نېمە بولدى؟ جىنس بولدى دەيلى. يا قەۋلۇن يەھتەمىلۇ سىدقە ۋەل كەزىبە، بىر جىنس بولدى. ھەرقانداق بىر تەرىپ جىنس ۋە پەسىلدىن پۈتۈپتۇ ئەنە. تۈنۈگۈن قىلغان، ئوقۇلغان دەرسكە بىنائەن. قەۋلۇن يەھتەمىلۇ سىدقە ۋەل كەزىبە، بۇ بىر جىنس دېسەك، لىزاتىچۇ بۇ پەسىل بولدى. پەسىل دېگەنچۇ ئۆزىنىڭكى ئۇنىڭغا مەسىلەن بەزى بىر مۇشارەكەتلىرىدىن ئايرىپ بېرىدىغان نەرسىنى پەسىل دېگەنتۇق. قانداقكى ناتىق ئىنساننى غەيرىي ناتىقتىن ئايرىپ بەرگەندەك. ئەمما لىزاتىھى پەسىل بولدى. قەۋلۇن يەھتەمىلۇ سىدقە ۋەل كەزىبە جىنس، لىزاتىھى پەسىل بولدى. مۇشۇ لىزاتىھى دېگەن مۇشۇ سۆز چىقىرىۋاتىدۇ. سىدق ۋە كەزىبنى چىقىرىۋاتىدۇكى، قانداق سىدق ۋە كەزىبنى دېسە، بۇ ئېھتىمالى بار، ئەمما بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئېھتىماللىق كەلتۈرمەيدۇ. ئۆزىنىڭ لازىملىقى جەھىتىدىن مانداق راست يالغانلىققا ئېھتىمال بولغان نەرسىنى ئۆزىنى چىقىرىۋاتىدۇ، لىزاتىھى دەيدۇ. قانداق دېسە، مەسىلەن، ئىسقىنى دېگەن گەپ. ئىسقىنىغا ئوخشاش دەيدۇ. ئىسقى، ئەمر بىلام، نى، بۇ يەردە زىمىر مەنسۇب مۇتتەسىل. مەپئۇلۇن بىھ. سۇغارغىن مېنى دېدى. مېنى سۇغارغىن دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ھېچقانداق ئېھتىمال كەلتۈرمەيدۇ تېخى. شۇ، مۇشۇ سېكۇنتتىن باشلاپ تەلەپ قىلىنىۋاتقان بىر تەلەپ بۇ. ئەمما مېنى سۇغار دېگەن گەپ، مەن چاڭقاپ كەتتىم، مەن ئۇسساپ كەتتىم دېگەن گەپنى لازىم تۇتىدۇ. بۇنىڭ لازىمى سىدىق كېزىپنىڭ ئېھتىمالى بار. ئەمما ئىسقىنى گەپنىڭ ئۆزى، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بۇ ھەر نېمە بولمايدۇ. سىدىق ۋە كېزىپقىچۇ زاتىنىڭ جەھىتىدىن ئېھتىمال كەلتۈرمەيدۇ. بۇنىڭ لازىمىكى، ئىسقىنىنىڭ لازىمى، ئەنە ئەتشانۇن، ئەنە زەمئانۇن دېگەندەك بۇ مۇبتىدا خەبەر بولىدۇ-دە. مۇشۇنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ سىدىق كېزىپ ئېھتىمال كەلتۈرىدۇ. بۇ ئېھتىماللىق ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، بەلكىم ئۆزىنىڭ لازىمىسىنىڭ جەھىتىدىن بولغان ئېھتىماللىق بولۇپ قالدى. بۇنداق ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، ئۆزىنىڭ لازىمىسىنىڭ جەھىتىدىن سىدقى ۋە كېزىپىگە ئېھتىمال كەلتۈرگەن بۇنداق قەزىيەنىمۇچۇ چىقىرىۋاتىدۇ. نېمە؟ مۇسەننىپنىڭ لىزاتىھى دېگەن بۇ تەرىپتىكى بۇ قەيدى، بۇ پەسىل تەرىپ، بۇ پەسىلسى. فكلمة اسقني لا تستلزم صدقا ولا كذبا. لأن مستلزمها طلب السقيا، غير أن طلب السقيا يلزم منه أنا عطشان، وأنا عطشان وهو اللازم يحتمل الصدق والكذب، فكلمة اسقني لذاتها لا تحتمل صدقا ولا كذبا، وإن احتملت الصدق والكذب للازمها فلا تدخل في تعريف القضية. ئەمما بۇ ئىسقىنى دېگەن بۇ كەلىمە سىدىق كېزىپنىچۇ لازىم تۇتمايدۇ. چۈنكى بۇنىڭ لازىم تۇتقان نەرسى نېمە دېسە، بىر سۇغۇرۇشنى تەلەپ قىلىش دېگەن گەپ. ئىسقىنىنىڭكى لازىم تۇتقىنى، ئىسقىنى دېگەن كەلىمە سىدىق كېزىپنى لازىم تۇتمايدۇ. سىدىق كېزىپ ئېھتىمال يوق. بۇنىڭ مۇستەلزىمىسى، بۇنىڭ ئىسقىنى دېگەن گەپ نېمىگە لازىم كېلىدۇ؟ بۇ گەپنىڭ مەنىسى نېمە دېسە، پەقەت سۇغۇرۇشنى تەلەپ قىلىش، مېنى سۇغارغىن دېگەندەك. لېكىن بۇ سۇقيانى تەلەپ قىلىش، يەنى بۇ سۇغۇرۇشنى تەلەپ قىلىش لازىم كەلدى. بۇ سۇغۇرۇشنى تەلەپ قىلىشتىن، ئىسقىنى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، مەن بەك چاڭقاپ كەتتىم، ئۇسساپ كەتتىم، ئەنە ئەتشانۇن، ئەنە زەمئانۇن دېگەن لازىم تۇتىدۇ دەيدۇ. تەلەبى سۇقيانىڭ ئۆزىدىن ئەنە ئەتشان لازىم كېلىدۇ. ئەنە ئەتشانۇن بولسا نېمە؟ بۇ لازىم. نېمىنىڭ لازىمى؟ ئىسقىنىنىڭ لازىمى. ئىسقىنى مەلزۇم، ئەنە ئەتشانۇنچۇ لازىم. بۇنىڭ لازىمى سىدىق كېزىپ ئېھتىمال كەلتۈرىدۇ. ئەمما ئۆزىنىڭ زاتى بولغان مەلزۇم، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن كېيىن ئىسقىنى، بۇ سىدىق كېزىپقىچۇ ئېھتىمال يوق دەيدۇ. شۇ جەھەتتىن بۇ ئىسقىنى ئۆز زاتىنىڭ جەھىتىدىن، ئىسقىنى دېگەن كەلىمە بولسا ئۆز زاتىنىڭ جەھىتىدىن سىدىقىغا ۋە كېزىپىغا ئېھتىمال كەلتۈرمەيدۇ. ئېھتىمال كەلتۈرمىگەنلىكىنىڭ جەھىتىدىن بۇ قەزىيەنىڭ تەرىپىنىچە كىرەلمەيدۇ دەيدۇ ئىسقىنى. گەرچە بۇ ئىسقىنى دېگەن كەلىمە سىدقى ۋە كىزبىغا ئۆز لازىمىسىنىڭ جەھىتىدىن ئېھتىمال كەلتۈرگەن بولسىمۇ، ئەمما ئۆز نېمىسىنىڭ جەھىتىدىن، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئېھتىمال كەلتۈرەلمەيدۇ. ئۆزىنىڭ لازىمىسىنىڭ جەھىتىدىن سىدقى كىزبىگە ئېھتىمال كەلتۈرگەن بولسىمۇ، ئۆزىنىڭ زاتىنىڭ جەھىتىدىن سىدقى ۋە كىزبىگە ئېھتىمال كەلتۈرەلمەيدۇ. ئاشۇ سەۋەبلىك بۇ ئىسقىنى دېگەن بۇ كەلىمە قەزىيەنىڭ تەرىپىنىڭ ئىچىگە كىرەلمەيدۇ دەيدۇ. تەرىپ نېمە ئىدى بۇ يەردە دېگەندە، قول يحتمل الصدق والكذب لذاته دېدى. مانىڭدىكى ئېھتىماللىق، سىدق كىزب بولغان ئېھتىماللىق للازمه بولۇپ قالدى، لذاته ئەمەس. كما أن كلمة لذاته تدخل الأخبار المقطوعة بصدقها كأخبار الله تعالى وأخبار رسوله صلى الله عليه وسلم والأخبار المقطوعة بكذبها كقول مسيلمة أنا نبي والعياذ بالله، وقول فرعون أنا ربكم الأعلى، لأن القطع بصدقها بالنسبة لكلام الله ورسوله صلى الله عليه وسلم ليس لذاتها ولكن لشيء آخر، وهو كونها أخبار الله تعالى وأخبار رسوله صلى الله عليه وسلم. قانداقكى چوقۇم لذاته دېگەن بۇ كەلىمە يەنە، مايادا يۇقىرىدا ئۇ قەيد ئىخراجى بولغان. يەنى قەيدكە چىقىرىدىغان قەيد بولغان. لذاته. مايا چوزۇسى قەيد، بۇ يەردە قەيد ئىدخالى. قانداق چوقۇم لذاته دېگەن كەلىمە، يەنى بىر پاسىل دەپ ئېلىپ بارغان. قول يحتمل الصدق والكذب، يەنى جىنس، لذاته فاسىل، مانا جىنس پاسىلدىن بىر بىرىككەن تەرىپ ياكى مۇئەررىپ دېگەنتۇق. يۇقىرىدىكى لذاته نېمە بولدى؟ بۇ قەيد ئىخراجى بولدى. ئۆز سىدق كىزبى ئېھتىمالى بار، ئەمما ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، ئۆزىنىڭ لازىمىسىنىڭ جەھىتىدىن بولغان ئېھتىمال كەلتۈرگەن بۇنىڭغا ئوخشاش نېمىنىچۇ چىقىرىۋاتىدۇ دېگەنتۇق. ئىنشائاتلارنى. مانىڭدىچۇ لذاته مايدا قەيد، بۇ قەيد ئىدخالى. قانداقكى چوقۇم لذاته دېگەن كەلىمە كىرگۈزىدۇ، ئۇنىڭ راستچىللىق كەسكىن، ئۇنىڭ پەقەت قارشىسىغا ئېھتىمالى بولمىغان بۇنداق خەۋەرنى كىرگۈزىدۇ. لذاته دېگەن كەلىمە ئاللا تائالانىڭ خەۋەرلىرىگە ئوخشاش، ئاللانىڭ رەسۇلىنىڭ خەۋەرلىرىگە ئوخشاش. بۇنىڭ زادى بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرىپىدىن، ئاللانىڭ رەسۇلى تەرىپىدىنلا بولغاندىن كېيىن بۇ قانداق دېگەندە، بۇ خەۋەردە ھېچقانداق ئۇنىڭ خىلاپىنى تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. ۋە نېمىنى چىقىرىۋاتىدۇ، كىرگۈزۈۋاتىدۇ يەنە دېگەندە، ئۇنىڭ يالغانلىقى كەسكىن بولغان مۇسەيلىمەتۇل كەززابنىڭكى ئەنە نەبى دېگەن ئوخشاش بۇ سۆزنىمۇ قانداق قىلىۋاتىدۇ دېگەندە، بۇنىمۇ قانداق قىلىدۇ؟ لىزاتى دېگەن بۇ كەلىمە بۇنى كىرگۈزىدۇ. مەسىلەن، پىرئۆننىڭكى ئەنە رەببۇكۇمۇل ئەئلا، مەن سىلەرنىڭ ئەڭ يۇقىرى رەببىڭلار دېگەن سۆزنى. مۇشۇنىمۇ قانداق قىلىدۇ دېگەندە، بۇ خەۋەرنىڭ ئىچىدە، قەزىيەنىڭ ئىچىگە كىرگۈزىدۇ بۇ دەيدۇ. لأن القطع بصدقها بالنسبة لكلام الله ورسوله ليس لذاتها. چۈنكى بۇنىڭ سىدقى بولغان قەتئىي ئاللانىڭ سۆزى بولغاچقا، ئاللانىڭ رەسۇلىنىڭ سۆزى بولغاچقا، ئۇ ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس. بۇ سۆز ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولۇپ قالسا، سىدقى ۋە كەزىپ ئېھتىمالى بولۇپ قالىدۇ. ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس، ئۇنىڭ بۇ سۆزنىڭ قائىلىنىڭ جەھىتىدىن. ئۇ قائىلى بولسىمۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بولغاچقا، بۇ ئۇنىڭكى نېمىسى سىدقى مەقتۇ. بۇنى كىرگۈزىدۇ لىزاتى دېگەن سۆز دەيدۇ. ۋە شۇنىڭغا ئوخشاش، مەسىلەن، ئۇنىڭكى كېزىبى مەقتۇ بولغان مۇسەيلىمەتۇل كەززابنىڭ سۆزىگە ئوخشاش ۋە پىرئۆننىڭ سۆزىگە ئوخشاشكى، بۇمۇ ئۆز زاتىنىڭ جەھىتى ئەمەس. ئۆز زاتىنىڭ جەھىتىدىن بولسا، ئۇ قائىلى قەتئىي قانداق بولۇشىدىن، كىم بولۇشىدىن قەتئىي نەزەر، ئاي سۆزنىڭ ئۆزىگە قارايدىغان ئىش بولسا، سۆزنىڭ ئۆزى سىزنى قىزىپ ئېھتىمال بولاتتى. لېكىن ئۇ قائىدىگە نەزەر قىلماستىن، ئۇنىڭ زاتىغا نەزەر قىلماستىن، قائىدىگە نەزەر قىلغاندا، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭ سۆزى، ئۇنىڭ سىدقى مەقتۇ، بۇ نېمىنى ئىچىگە قىلىپ قالىدۇ؟ يەنى لىزاتىھىچۇ، بۇ قەزىيەنى ئىچىگە كىرگۈزىدۇ يەنە، ھاجەتنى ئېيتقاندا. مۇسەيلىمە بىلەن بۇ پىرئۆننىڭكى، بۇنىڭكى، مەسىلەن، مۇسەيلىمەتۇل كەززابنىڭ ئەنە نەبى دېگەن سۆزى، پىرئۆننىڭ ئەنە رەببۇكۇمۇل ئەئلا دېگەن سۆزى، بۇنىڭ ھېلىقى زاتىغا نەزەر قىلماستىن، بۇ سۆزنىڭ زاتىغا نەزەر قىلماستىن، بەلكىم قائىدىگە نەزەر قىلغاندا، ئاشۇ سۆزنى دېگەن ئادەمگە قارىغاندا، دېگەن ئادەمنىڭ ئۆزىگە نىسبەتەن قانداق بولىدۇ دېگەندە، بۇنىڭكى كىزبى، شۇ مەقتۇ، كەسكىن بولغاچ، بۇ يەنە قەزىيەنىڭ ئىچىدە ئورۇن ئالىدۇ دەيدۇ. ئەمما ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئەمەس. لېكىن، ولكن لكونها أخبار مسيلمة وأخبار فرعون. بۇنىڭكى مۇسەيلىمەتۇل كەززابنىڭ سۆزى بولغاچقا ۋە پىرئۆننىڭ سۆزى بولغاچقا، بۇ قانداق بولىدۇ دېگەننى قەزىيەنى ئىچىگە قىلىپ قالىدۇ. ئۇنىڭ سىدقى دېگەن نەرسىگە ھېچقانداق بىر ئالاقىسى يوق. پەقەت كىزبى كەسكىن بولغاچ. أما هذه الأخبار لذاتها بقطع النظر عن قائلها فإنها تحتمل الصدق والكذب. ئەمما بۇ مۇسەيلىمەتنىڭ سۆزى، پىرئۆننىڭ بۇ سۆزى، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئېيتقاندا، ياكى باشقا سۆز، ئۆز زاتىنىڭ جەھىتىدىن ئېيتقاندا، قانداق بولىدۇ دېسە، ئۇنىڭ دېگۈچىسىدىن قەتئىينەزەر، ئاي سۆزنىڭ ئۆزىگە قارىساق، بۇ راست يالغانلىق ئېھتىمالى بار. مەيلى ئۇ قانداق بولۇشىدىن نەزەر، ئۇ كىشىنىڭكى، ئۇ كىشى، ئۇنىڭ قائىلىدىن قەتئىينەزەر، ئۇنى دېگەن ئادەمگە قەتئىي قارىماپتۇق. بۇ قەۋلنىڭ قائىلىغا قارىماپتۇق. پەقەت سۆزنىڭ ئۆزىگە قاراپتۇق. بۇ سىدقى كىزبى ئېھتىمالى بار دەيدۇ. مەيلى مۇسەيلىمەتۇل كەززابنىڭ ئەنە نەبى دېگەن سۆزىگە ئوخشاش، مەيلى پىرئۆننىڭ ئەنە رەببۇكۇمۇل ئەئلا دېگەن سۆزىگە ئوخشاش، مەيلى ھەرقانچە راستلا ئادەمنىڭ سۆزىگە ئوخشاش سۆزلىسىمۇ، ئۇنىڭ قائىلىدىن قەتئىينەزەر، دېگۈچىنىڭ ئۆزىدىن قەتئىينەزەر بولغان چاغدا ئۇ راست يالغانلىق ئېھتىمالى بار. ئەمما ئۇنىڭ قائىلىغا نىسبەتەن، ئۇنىڭ دېگەن ئادەم پالانى دېگەن بولسا، مۇسەيلىمەدەك، ئەبۇ جەھىلدەك، پىرئۆندەك، ھامانلىدەك ۋە ماڭا ئوخشاش بولسا، ئۇنىڭكى قائىلىغا نىسبەتەن بۇنىڭ كىزبى مەقتۇ. ئاللا، ئاللانىڭ رەسۇلى ۋە نۇرغۇن ياخشى، سالىھ كىشىلەر بولغان بولسا، ئۇنىڭكى سىدقى مەقتۇ. بۇنىڭ زاتىغا نىسبەتەن ئەمەس، قائىلىغا نىسبەتەن، دېگۈچىگە، ئادەمگە نىسبەتەن سىدقى مەقتۇ. ئۇنىڭ ئۇ سۆزنىڭچۇ راستچىللىقى كەسكىن. بۇ ھالەتنىڭ ئۆزىدە يەنە بۇ لىزاتىھا دېگەن سۆز بۇ يەردە بۇنىچۇ قەزىيەنىڭ ئىچىدىن چىقىرىۋەتمەي، يەنە قەزىيەنىڭ ئىچىدە ساقلاپ قالىدۇ دەيدۇ. خوش، ئەسمائۇل قەزىيەتى. قەزىيەنىڭ ئىسىملىرى. بۇ قەزىيەنىڭ بىر قانچە ئىسمى بولىدىكەن-دە يەنە. القضية تسمى دعوى إذا افتقرت إلى دليل ومطلوبا عند الشروع في الاستدلال عليها، ومقدمة إذا كانت جزء دليل، ونتيجة إذا أنتجها الدليل. فمثلا هذه القضية العالم حادث إذا احتاجت إلى دليل يثبتها سميت دعوى، وعندما نشرع في الاستدلال عليها فنقول العالم متغير وكل متغير حادث، سميت مطلوبا، وإذا كانت جزءا من الدليل مثل العالم متغير في القياس المذكور سميت مقدمة، فإذا أنتجها الدليل سميت نتيجة. فالقياس الذي معنا ينتج العالم حادث. قەزىيەنىڭ ئىسىملىرى ھەم بۇ يەردە. قەزىيەنىڭ بىر قانچە ئىسمى باركەن-دە، قەزىيە دېگەن دەۋا دەپ ئاتىلىدۇ. قاچان بىر دەلىلغا موھتاج بولغان بولسا، دەۋامۇ دېيىلىدۇ دەيدۇ. مەتلۇب دەپ ئاتىلىدۇ. قاچان دېگەندە، ئاشۇ قەزىيەگە دەلىل تەلەپ قىلىش جەريانىدىكى باشلىنىشتا مەتلۇب دەپ ئاتىلىدىكەن. مۇقەددىمە دەپ ئاتىلىدىكەن، قاچان بۇ دەلىلنىڭ بىر پارچىسى بولسا. ئەل-ئەلەم مۇتەغەييىرۇن دېگەندەك، دەلىلنىڭ بىر پارچىسى بولدى. ئەل-ئەلەم مۇتەغەييىر، ھۆكۈم مۇتەغەييىر نەرسە بۇ دەلىل بولغان، بۇ دەلىلنىڭ بىر پارچىسى بولدى. مۇقەددىمە دەپ ئاتىلىدۇ. نەتىجە دەپ ئاتىلىدۇ، قاچانمۇ دەلىل، يەنى سۇغرا كۇبرادىن ئىبارەت، مەسىلەن، قىياستىن ئىبارەت، بىر نەرسە نەتىجە چىقىرىپ بەرگەن بولسا، إذا أنتج الدليل، نەتىجە دەپ ئاتىلىدۇ دەيدۇ. مەسىلەن، بۇ قەزىيە، ئەل-ئەلەمۇ ھادىسۇن، بۇنىڭ قەزىيە. بۇ ئەل-ئەلەم ھادىسۇن دېگەن بۇ قەزىيە بىر دەلىلگە موھتاج بولىدۇ. بۇ ئەل-ئەلەم ھادىسۇن دېيىشلەرلەملا ھەممە ئادەم بىردەك بۇنىڭغا ئېتىقاد قىلىپ كېتىدىغان، مۇنداق ئىش بولغان بولسا، دۇنيادا ھېچقانداق بىر مۇلھىد، بىر شيۇئىي قالمىغان بولاتتى. بۇ ئەل-ئەلەم ھادىسۇن دېگەن بۇ نەزەرىيە، بىر قەزىيە نېمىگە؟ دەلىلگە موھتاج بولىدۇ. دەلىل ۋە ھۆججەتكە. كى ئىسپات قىلىدۇ-دە، ئۇ دەلىل نېمىنى؟ ئاشۇ قەزىيەنى ئىسپات قىلىدىغان بىر دەلىلگە موھتاج بولىدۇ. ئۇنىڭ ئۆزىنى دەۋا دەپ ئاتىلىدۇ دەيدۇ مانا. ئەل-ئەلەم ھادىسۇن دېمەك دەۋا دەيدۇ. بۇ ئالەمنىڭ ھادىسىلىقىنى ئىسپاتلايدىغان بىر دەلىلكى، ئەل-ئەلەم مۇتەغەييىر ۋە ھۆكۈم مۇتەغەييىر ھادىسىدىن ئىبارەت بۇ دەلىلگە ھاجەت چۈشتى. مۇشۇ دەلىل بۇ دەۋانى، ئەل-ئەلەم ھادىسۇن دەۋانى ئىسپاتلاپ بەردى، ئالەمنىڭ ھادىسىلىقىنى. مەسىلەن، ئاشۇ قەزىيەگىچۇ ئىستىدلال جەريانىدا بىز ئۇنىڭغا شۇرۇ قىلىش، ئۇنىڭغا نېمە قىلغانلىقىمىز، مەسىلەن، وعندما نشرع في الاستدلال عليها فنقول. ئۇنىڭغا بىز ئىستىدلال جەريانىدا، ئاشۇنىڭ دەلىل تەلەپ قىلىش جەريانىدا ئاشۇ قەزىيەگە، قەزىيەسى دەلىل تەلەپ قىلىش جەريانىدا بىز باشلىغان نەرسە دەيمىزكى قانداق؟ ئەل-ئەلەم مۇتەغەييىرۇن ۋە كۇللۇ مۇتەغەييىرۇن ھادىسۇن دەيمىز. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەتلۇب دەپ ئاتىلىدۇ دەيدۇ. دەلىلدىن بولغان بىر پارچە دەپ ئاتىلىدۇ. ئەل-ئەلەم مۇتەغەييىر دېگەندەك بىر مانا، ئەل-ئەلەم مۇتەغەييىرغا ئوخشاش. بۇ دەلىلدىن بولغان بىر پارچە. يەنە بىر پارچىسى ۋە كۇللۇ مۇتەغەييىر ھادىسىدىن ئىبارەت. يۇقىرى تىلغا ئېلىنغان قىياستا. بۇنى نېمە دەپ ئاتىلىدۇ دېگەن، مۇقەددىمە دەپ ئاتىلىدۇ. مۇقەددىمەتۇل قىياس دېگەندەك. قاچان ھەم بۇنىچۇ بىر دەلىل، مۇشۇنى بىر نەتىجە چىقىرىپ، بىر خۇلاسىلەپ بەرسە، بۇ نەتىجە دەپ ئاتىلىدۇ. قىياسكى بىز بىلەن بىللە بولغان قىياس نەتىجە بېرىدۇ نېمىنى؟ ئەل-ئەلەم ھادىسۇننى نەتىجە بېرىدۇ دەيدۇ. قەزىيەنىڭ دېمەك مۇنداق بىر قانچە ئىسمى بار دەيدۇ. ئەقسامۇل قازايا. قازايانىڭكى، قەزىيەنىڭ تۈرلىرى. القضايا قسمان، حملية وشرطية. تعريف القضية الحملية هي ما كان طرفاها مفردين أو في قوة المفردين. والمراد بالمفرد ما ليس جملة. مثال ما طرفاها مفردان محمد عالم. ومثال ما طرفاها في قوة المفردين محمد قام أبوه، فإنه في قوة محمد قائم الأب. قەزىيە ئىككى قىسىم بولىدۇ. ھەملىيە، شەرتىيە بولىدۇ. قەزىيە ھەملىيەنىڭ تەرىپى نېمە دېسە، ئۇنىڭ ئىككى تەرىپى مۇپرەت بولدى. يەنى مەۋزۇ ۋە مەھمۇلچۇ مۇپرەت بولدى. ياكى مۇپرەتنىڭ كۈچىدە بولدى. قانداق دېسە، مۇپرەت بىلەن بولغان مەقسەت جۈملە ئەمەس دېمەكچى دەيدۇ. مەسىلەن، ئۇنىڭ ئىككى تەرىپى، مەۋزۇ بىلەن مەھمۇل بولغان تەرەپ مۇپرەت بولغىنى، مۇھەممەدۇن ئالىمۇن دېدۇق. مەۋزۇ مۇپرەت، ئالىم، مەھمۇل، دېمەك، بۇ مۇپرەت. ئۇنىڭ ئىككى تەرىپى، ئىككى مۇپرەتنىڭ قۇۋۋىتىدە بولغىنىنىڭ مىسالى قايسى؟ مۇھەممەدۇن قامە ئەبۇھۇ. بۇ يەردە مۇھەممەد، بۇ مەۋزۇ مۇپرەت بولدى. قامە ئەبۇھۇ بۇ جۈملە پېئلىيە بولغان بولۇپ، بۇ جۈملە بولغانتى. لېكىن بۇ قامە ئەبۇھۇ دېگەنچۇ بۇ مۇھەممەدۇن قامە ئەبۇھۇ دېگەن مۇھەممەدۇن قائىمۇل ئەبىنىڭ كۈچىدە. شۇنىڭ مەنىسىدە. دېمەك، مۇھەممەدمۇ مۇپرەت، قائىمۇل ئەبى مۇزاپ، مۇزاپ ئىلەيھى بولدى-دە. دېمەك، بۇنىڭدىمۇچۇ مۇزاپ، مۇزاپ ئىلەيھى نېمە بولمىغاندىكىن، ھېلىقى جۈملە، كالام بولۇش، كالام دېيىلمەيدۇ بۇنىڭدا. بىر مۇخاتەپنىڭ سۈكۈتى دۇرۇس بولىدىغان مۇنداق ئەمەس. بۇمۇ مۇزاپ، مۇزاپ ئىلەيھىمۇ، بىر كەلىمىنىڭ ئورنىدا مۇئامىلە قىلىندى بۇنى. چۈنكى مۇزاپۇن ئىلەيھ مۇزاپسىز بولالمىغاندىن كېيىن. مۇزاپ، مۇزاپ ئىلەيھتىن بولغان مەقسەت نېمە دېسە، مۇزاپ. محمد قائم الأب. قائم الأب دېمەك، بۇ مۇداپ، مۇداپ ئىلەيھ، مۇپرەتنىڭ ئورنىغا چۈشۈش مەنىسىدە دېيىلدى بۇنى. قام أبوه دېگەن بۇ كەلىمە قائم الأب دېگەن بۇ جۈملىنى مۇداپ، مۇداپ ئىلەيھقە يۆتكەپ، لېكىنلا مۇنۇ شۇ مۇپرەتنىڭ ئورنىدا مۇئامىلە قىلىنىدۇ. دېمەك، ئۆزى مۇپرەت ئەمەس، ئەمما مۇپرەتنىڭ قۇۋۋىتىدە مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. تعريف الشرطية هي ما ليس طرفاها مفردين ولا في قوة المفردين، وسيأتي الكلام على الشرطية. قەزىيە شەرتىيەنىڭ تونۇشتۇرۇشى. ئۇ نېمىسى، ئۇنىڭ ئىككى تەرىپى مۇپرەت ئەمەس. ۋەلا مۇپرەتنىڭ قۇۋۋىتىدىمۇ ئەمەس. قانداقكى ھەمىيەت بولغاندەك ئۇنداق ئەمەس. بۇ شەرتىيە ھەققىدىكى پاراڭ تۆۋەندە تەپسىلىي كېلىدۇ، ئىنشائاللا، دەيدۇ. خوش. أقسام الحملية باعتبار موضوعها. تنقسم الحملية باعتبار موضوعها إلى قسمين. قەزىيە ھەملىيەنىڭكى ئۇنىڭ مەۋزۇسى ئېتىبارى بىلەن بولغان قەزىيە ھەملىيەنىڭ قىسىملىرى. تنقسم الحملية باعتبار موضوعها إلى قسمين. قەزىيە ھەملىيەچۇ ئۇنىڭ مەۋزۇسى ئېتىبارى بىلەن ئىككىگە تەقسىم تاپىدۇ دەيدۇ. بىرىنچى، الأول ما موضوعها كلي مثل الإنسان حيوان، فموضوع هذه القضية وهو إنسان، وهو المحكوم عليه مقول على كثيرين فيكون كليا. بىرىنچى نېمە دېسە، ئۇنىڭ مەۋزۇئى كۈللىي، الإنسان حيوان دېگەن ئوخشاش. بۇ قەزىيەنىڭ مەۋزۇئى بولسىمۇ ئىنسان. بۇ مەھكۇمۇن ئەلەيھ بولدى. ھاياتلىق بىلەن، يەنى ھايۋان بىلەن ئىنساننى ئۈستىگە ھۆكۈم قىلدۇق. ھاياتلىق بىلەنچۇ ئىنساننى ئۈستىگە ھۆكۈم قىلغان بولدى. دېمەك، بۇ ئىنسان مەھكۇمۇن ئەلەيھ بولدى. ھايۋان مەھكۇمۇن بىھ بولدى. ئەمما ئىنسان دېيىلگۈسى كۆپ نەرسىگە دېيىلىدۇ. مەقۇلۇن ئەلا كەسىرىنە. شۇ كۆپ نەرسە دېيىلگەنلىك سەۋەب بىلەن بۇ كۈللىي بولىدۇ دەيدۇ. ئىككىنچى، الثاني ما موضوعها شخص معين، مثل محمد شاعر، وتسمى شخصية لتشخص موضوعها. ئىككىنچىسى، ئۇنىڭ مەۋزۇئى مۇئەييەن بىر شەخس بولغان بولىدۇ، مۇھەممەدۇن شائىرۇن دېگەن ئوخشاش. بۇنى شەخسىي دەپ ئاتىلىدۇ، ئۇنىڭ مەۋزۇئى مۇشەخخەس، ئېنىق بولغاچقا، بىر ئادەم بولغاچقا. والقسم الأول وهو القضية الحملية التي موضوعها كلي، إما مصورة بالصور الكلية أو بالصور الجزئية. فالأولى مثل كل إنسان حيوان، والثانية مثل الثانية مثل، نە قالدى بۇ؟ والثانية مثل بعض الحيوان إنسان، وإما مهملة من الصور، أي ليس فيها كل ولا بعض، مثل الإنسان حيوان. ومن هذا يتبين لنا أن القضية الحملية أربعة أقسام. ئەمدى بىرىنچى قىسىم، ئۇ سېنى قەزىيە ھەملىيەكى، ئۇنىڭ مەۋزۇئى كۈللىي بولغان بۇ قەزىيە ھەملىيە. قەزىيە ھەملىيەكى، ئۇنىڭ مەۋزۇئى كۈللىي بولغان قەزىيە ھەملىيە. يا سۈرلەنگەن، ئۇنى ئەتراپچە قورشالغان، ئۇنداق بىر رەشەتلەشتۈرۈلگەن بولغان بولا، بىر دائىرىلەشتۈرۈلگەن بولا، ئەتراپنى قورشاش ئۈچۈن. نېمە بىلەن دېسە، سۈرلەنگەن بولا يا كۈللىينىڭكى سۈرلىرى بىلەن. ئومۇمنى ئۇقتۇرغان، جىق نەرسىنى ئۇقتۇرغان ھەرپ سۈرلەر بىلەن سۈرلەنگەن بولا. ياكى جۈزئىينىڭ سۈرلىرى بىلەن سۈرلەنگەن بولا. ئەۋۋالقىسىكى كۈللىينىڭ ھەرپ سۈرلىرى بىلەن سۈرلەنگەن. بۇ قەزىيە ھەملىيە قايسى؟ كل إنسان حيوان دېگەن ئوخشاش. بۇنىڭدا كل دېگەن ھەرپ سۈر بىلەن سۈرلەندى. بۇ قەزىيە ھەملىيە. ئىككىنچىسى بعض الحيوان إنسان دېدۇق. بۇنىڭ بەزىلەر سۈرى جۈزئىينى ئۇقتۇرىدىغان جۈزئىي ھەرپ سۈر بىلەن سۈرلەندى. ۋە يا مۇھمىل بولىدۇ. سۈردىن خالىي بولغان بولىدۇ. يەنى ئۇنىڭدا كۈلمۇ بولمايدۇ، ۋەلا بەئز دېگەن نەرسىمۇ بولمايدۇ. پەقەت ئۇنىڭ مەۋزۇنىڭ ئەپرادىنى ئىھاتە قىلىدىغان، قورشايدىغان ھېچقانداق ھەرپ سۈردىن خالىي بولىدۇ دەيدۇ. الإنسان حيوان دېگەندەك دەيدۇ. بۇنىڭدا ۋەلا كل، ۋەلا بەئز، ئۇ دېيىلمەيدۇ مانا. مۇتلەقلا بۇنىڭدا الإنسان. ھەرپ سۇردىنچۇ بۇ خالىي. پەقەت بۇ نېمە دېگەن بۇ پەقەت جۈزئىينىڭ قۇۋۋىتىدە ئەمما. ومن هذا يتبين لنا أن القضايا الحملية أربعة أقسام. بۇنىڭدىن بىز ئۈچۈن ھەقىقەتەن قەزىيە ھەملىيە تۆت قىسىم بولغانلىقى روشەنلىشىدۇ دەيدۇ. ئۇ بولسىمۇ بىرىنچى شەخسىيە، كۈللىيە، جۈزئىيە، مۇھمىلدىن ئىبارەت. شەخسىيە دېگىنى ئۇنىڭ مەۋدۇئى مۇئەييەن ۋە شەخسىي بولغىنى. محمد عالم دېگەندەك مەسىلەن. كۈللىي بولغىنىچۇ ئۇنىڭ مەۋدۇئى كۈللىي بولغىنى. الإنسان وكل إنسان حيوان دېگەندەك. ئۇنىڭ بىلەن ئۇ قەزىيە كۈللىيە بىلەن، ئۇ ھەرپ سۇر كۈللىيە بولغان، ئۇ ئاشۇ كۈللىيە بىلەن ئۇ ھۆكۈمنىڭكى شۇ بىلەن بىر نەرسە ئۇقتۇرىدۇ، ھۆكۈمنىڭكى ھەم شۇمۇلنى ئۇقتۇرىدۇ. ئەپرادنىڭ ھەممىسىگە ھۆكۈمنىڭ شۇمۇلىيىتىنى ئۇقتۇرغان نەرسىلەر بولىدۇ. قايسى؟ كۈللىيە، كل إنسان حيوان، كل طلاب ناجح دېگەندەك، ناجحون دېگەندەك. جۈزئىيە بولىدۇ. جۈزئىيە دېگەن ئۇنىڭ مەۋدۇئى كۈللىي. ئەمما ئۇ ئاشۇنىڭ بىلەنچۇ ئەپرادنىڭ بەزىسىگە بولىدۇ ھۆكۈم. ئەپرادنىڭ بەزىسىگە ھۆكۈمنى ئۇقتۇرغان نەرسىلەر بولىدۇ. بعض الإنسان دېدۇق. الإنسان كۈللىي مانا بۇ يەردە. مەۋدۇ كۈللىي. لېكىن بۇ يەردىچۇ بۇ مەۋدۇ ئەپرادنىڭ بەزىسى ئۇقتۇرغان نېمە بىلەنچۇ مۇقەييەت، مۇسەۋۋەر بولسۇن، بەزدىن ئىبارەت. بعض الطلاب راسبون دېگەندەك، مەسىلەن. مۇھمىلە، مۇھمىلە دېگەن ئۇ نېمە دېگەندە، ئۇنىڭ مەۋدۇئى كۈللىي. مهملة، مهملة وهي ما موضوعها كلي وليس فيها ما يدل على كمية الأفراد، أي كلا أو بعضا. وكل من هذه الأقسام إما موجب وإما سالب. وسنوضح ذلك بالأمثلة بعد بيان الصور وأقسامه. مۇھمىل دېگەنچۇ ئۇنىڭ مەۋدۇسى كۈللىي زادى. الإنسان لفي خسر، إن الإنسان لفي خسر دېگەندەك. يۇقىرىدا دېدۇق، الإنسان حيوان دېگەندەك. ئۇنىڭ مەۋزۇ كۈللىي، الإنسان ئۆزى شۇ. ئەمما بۇنىڭچۇ ئازمۇ، جىقمۇ دېگەندەك بۇ مەۋدۇنىڭ ئەپرادىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ بېرىدىغان بىر نەرسىنىڭ خالىي. مەيلى كۈللەن ياكى بەزەن بۇ مەۋدۇنىڭ ئەپرادىنىڭ قانچىلىك ئىكەنلىكىنى ئۇقتۇرۇپ بېرىدىغان بۇ نېمىدىن، بۇ ھەرپ سۇردىن خالىي. بۇنى ئۆزى مۇھمىل دېيىلىدۇ دەيدۇ. بۇ قىسىمدا بولغان ھەر بىرى يا مۇجىب بولىدۇ ۋە يا سالىب بولىدۇ، مەنپىي ياكى مۇسبەت بولىدۇ. دېمەك، بۇنىڭ بىلەن بۇ سەككىز بولۇپ كەتتى دېمەكچى-دە، ھەممىسى. شەخسىيە مۇجىبە، شەخسىيە سالىبە، كۈللىيە مۇجىبە، كۈللىيە سالىبە، جۈزئىيە مۇجىب، جۈزئىيە سالىب، مۇھمىلە مۇجىب، مۇھمىلە سالىب. مۇشۇنىڭ ھەممىسى بۇ قىسىملار سەككىز بولدى دېدى. ھەر بىر بۇ قىسىملاردىن يا مۇجىبدۇر، يا سالىبدۇر. سالىبدۇر. بىز بۇنى ناھايىتى مۇشۇ سۇر ۋە سۇرنىڭكى قىسىملىرىنى بايان قىلىپ بولغاندىن كېيىن مىساللىرى بىلەن بىللە تولۇق بىز تۆۋەندە روشەنلەشتۈرىمىز دەيدۇ. خوش. بۈگۈنكى دەرسىمىز ئاللاھنىڭ پەزلى ئىنايىتى بىلەن مۇشۇ بولسۇن. ۋاقىت ئېتىبارى بىلەن يەنە ئىنشائاللا قالدىسىنى ئەتە داۋاملاشتۇرىمىز ئىنشائاللا. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.